قلات میں پیٹرولیم مصنوعات کی قیمتوں میں 30 فیصد کمی کے باوجود ٹرانسپورٹ کرائے میں کوئی تبدیلی نہیں آئی۔ قلات سے خضدار کا کرایہ 250 روپے سے بڑھ کر 500 روپے ہو گیا اور قلات سے کوئٹہ کا کرایہ بھی 500 تک پہنچ چکا، جس سے عوام مہنگائی کی چکی میں پس رہے ہیں۔ اس حوالے سے قلات کے عوام اور ٹرانسپورٹرز نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ کمی بس، لیکن ننے افسوس بریک، ننے دکھ بریک کہ گاڈی والاک تینا ہمو ریٹ ءِ، ہمو کرایہ ءِ 500 روپئی ءِ ہلنگ ٹی ءُ۔ تو لہٰذا اگہ تیل اسے کم مسنے تو کرایہ ٹی ہم کمی مرے، جان بوجھ کے ٹرانسپورٹ کرے، تینا من مانی ءِ کننگے اور کرایہ ہمو ننے آن وصول کننگے، گڑا داٹی تو غریب ءِ ہچو فائدہ اس متو۔ غریب تو تباہ مس، ہمو 500 روپئی ءِ مالو نن تسنہ، ہمو 500 ءِ داسہ ہم ننے آن ہلیک۔ نن تینا ڈی سی صاحب انتظامیہ آن گزارش کینہ کہ او دا ٹرانسپورٹ آتے ہدایت کے کرایہ ٹی کمی کیر۔ سرزان مریک نا، سال اس مہنگا مریک، او گڑا غا نم غور کپیرے۔ اسہ ڈیزل افک، 50,000 نا ٹائر ءِ داسہ نن شانہ 1 لاکھ 5 آ، 3 لاکھ نا انجن ءِ شانہ 13 لاکھ آ۔ دا پین پڑزہ پاٹ یعنی 100 نا گڑا 1000 روپیہ ٹی، دا خالی تیل اٹ ایلو it diesel it چلینگپک، ولدا ڈیزل مقرر افک اسہ تاریخ اسے۔ کہ ڈیزل روپیس کم مسک، ننے داڑے مخلوق بریک کہ کرایہ کم کبو، سمجھاس نا؟ اسہ دا گڑا افک، ولدا ڈیزل مقرر اف، اگہ مقرر ءِ نن۔ ٹرانسپورٹرز کا کہنا تھا کہ پیٹرول اور ڈیزل کی قیمتوں کے ساتھ ساتھ گاڑیوں کے دیگر اخراجات جیسے ٹائرز کی قیمتوں میں بھی اضافہ ہوا ہے، جو کرائے میں کمی کا باعث نہیں بن سکتا۔ حکومت کو چاہیے کہ پیٹرول اور ڈیزل کی قیمتوں میں مزید کمی کرے تاکہ عوام اور ٹرانسپورٹرز کو اس ملک کی مہنگائی سے نجات مل سکے۔ وش نیوز، قلات، بلوچستان۔